هي الحلقات تحفظني بآيات من القرآن، هي الحلقات تملأني بحب المصطفى العدنان، هي الحلقات تحفظني بآيات من القرآن، هي الحلقات تملأني بحب المصطفى العدنان، وأخلص نيتي دوما لرب واحد ديان، بروح ملؤها طهر. سۈرە تاھا تەپسىرى 95-ئايەتتىن باشلاپ ئوقۇيمىز، ئىنشائاللا. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئىبنى كەسىر رەھىمەھۇللانىڭ قۇرئانى كەرىم تەپسىرى ئۇيغۇرچە تەرجىمىسى تاھا سۈرىسى 95-ئايىتىدىن باشلاپ ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. مۇسا ئېيتتى: ئەي سامىرى، سەن نېمە بولدۇڭ؟ يەنى مۇنداق يامان ئىشنى قىلىشىڭدىن غەرىزىڭ نېمە؟ سامىرى ئېيتتى: مەن ئۇلار كۆرمىگەننى كۆردۈم. ئەلچى، يەنى جىبرىئىلنىڭ ئىزىدىن بىر چاڭگال توپىنى ئالدىم-دە، ئۇنى موزايغا چاچتىم. شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن موزاينىڭ ئاۋازىغا ئوخشاش ئاۋاز چىقتى. شۇنىڭدەك بۇنى ماڭا نەپسىم چىرايلىق كۆرسەتتى. مۇسا سامىرىغا ئېيتتى: سەن بارغىن، سەن ئۆمۈرۋايەت كۆرگەنلا كىشىگە ماڭا يېقىنلاشماڭلار دېگەيسەن. يەنى سېنىڭ كىشىگە يېقىنلاشماسلىقىڭ، كىشىنىڭ ساڭا يېقىنلاشماسلىقى بۇ دۇنيادا ساڭا بېرىلگەن جازادۇر. شۈبھىسىزكى، ئاخىرەتتە جازالىنىدىغان مۇئەييەن بىر ۋاقتىڭ بار. ئاللا ساڭا قىلغان بۇ ۋەدىگە خىلاپلىق قىلمايدۇ. سەن ھامان چوقۇنۇپ كېلىۋاتقان ئىلاھىڭغا قارىغىن. بىز ئۇنى چوقۇم ئوتتا كۆيدۈرىمىز. ئاندىن ئۇنىڭ كۈلىنى دېڭىزغا چېچىۋېتىمىز. سىلەرنىڭ ئىلاھىڭلار بىر ئىلاھتۇر. ئۇنىڭدىن باشقا ھېچ مەبۇد بەرھەق يوقتۇر. ئۇ ھەر نەرسىنى تولۇق بىلگۈچىدۇر. سامىرىنىڭ موزاينى قانداق ياساپ چىققانلىقى. مۇسا ئەلەيھىسسالام سامىرىغا: ساڭا بۇ ئىشنى قىلىشقا نېمە سەۋەبچى بولدى؟ سەن نېمىنىڭ تۈرتكىسىدە بۇ ئىشنى قىلدىڭ؟ دېدى. مۇھەممەد ئىبنى ئىسھاق ئىبنى ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمانىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ. سامىرى باجارما دېگەن يەرلىك ئادەم بولۇپ، بۇرۇن كالىغا چوقۇنىدىغان كىشى ئىدى. ئۇنىڭ دىلىدا كالىغا چوقۇنۇشنىڭ ئىشتىياقى تېخىچە بار ئىدى. ئۇ ئىسرائىل ئەۋلادى بىلەن بىللە مۇسا ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن دىنغا كىرگەن ئىدى. ئۇنىڭ ئىسمى مۇسا ئىبنى زۇفەر ئىدى. قاتادە، ئۇ سامىرا دېگەن كەنتلىك كىشى ئىدى، دېدى. سامىرا ئېيتتى: مەن ئۇلار كۆرمىگەننى كۆردۈم. يەنى مەن جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭ فىرئەۋننى يوقىتىش ئۈچۈن كەلگەندە ئۇنى كۆردۈم ۋە ئەلچى، يەنى جىبرىئىلنىڭ ئىزىدىن بىر چاڭگال توپىنى ئالدىم-دە، ئۇنى موزايغا چاچتىم. شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن موزاينىڭ ئاۋازىغا ئوخشاش ئاۋاز چىقتى. ئۇنىڭ بىر چاڭگال توپىنى ئاتنىڭ ئىزىدىن ئالغانلىقى كۆپ ساندىكى تەپسىرشۇناس ئالىملارنىڭ كۆز قارىشىدۇر. مۇجاھىد بۇ ھەقتە مۇنداق دېدى: سامىرى قولىدىكى توپىنى ئىسرائىل ئەۋلادى بىر ئورەككە توپلىغان زىبۇ زىننەتلەرنىڭ ئۈستىگە تاشلىدى. شۇنىڭ بىلەن ئۇ، ئۇ نەرسىلەردىن خۇددى موزاينىڭ مۆرىشىدەك ئاۋاز چىقىرىدىغان موزاينىڭ ھەيكىلى ياسالدى. شۇنىڭدەك، بۇنى ماڭا نەپسىم چىرايلىق كۆرسەتتى. يەنى نەپس خاھىشى ئۇنىڭغا شۇنداق قىلىشنى چىرايلىق كۆرسەتتى. شۇنىڭ بىلەن ئۇ شۇنداق قىلدى. سامىرىغا بېرىلگەن جازا ۋە موزاينىڭ كۆيدۈرۈۋېتىلگەنلىكى. مۇسا ئەلەيھىسسالام سامىرىغا مۇنداق دېدى: سەن بارغىن، سەن ئۆمۈرۋايەت كۆرگەنلا كىشىگە ماڭا يېقىنلاشماڭلار دېگەيسەن. يەنى سېنىڭ كىشىگە يېقىنلاشماسلىقىڭ، كىشىنىڭ ساڭا يېقىنلاشماسلىقى بۇ دۇنيادا ساڭا بېرىلگەن جازادۇر. شۈبھىسىزكى، ئاخىرەتتە جازالىنىدىغان مۇئەييەن بىر ۋاقتىڭ بار. ئاللا ساڭا قىلغان بۇ ۋەدىگە خىلاپلىق قىلمايدۇ. سەن ھامان چوقۇنۇپ كېلىۋاتقان ئىلاھىڭغا قارىغىن. بىز ئۇنى چوقۇم ئوتتا كۆيدۈرىمىز، ئاندىن ئۇنىڭ كۈلىنى دېڭىزغا چېچىۋېتىمىز. ئاندىن مۇسا ئەلەيھىسسالام ئۇلارغا مۇنداق دېدى: سىلەرنىڭ ئىلاھىڭلار بىر ئاللاھدۇر. ئۇنىڭدىن باشقا ھېچ مەبۇد بەرھەق يوقتۇر. ئۇ ھەر نەرسىنى تولۇق بىلگۈچىدۇر. يەنى بۇ سىلەرنىڭ ئىلاھىڭلار ئەمەستۇر. سىلەرنىڭ ئىلاھىڭلار بولسا، ئۆزىدىن باشقا ئىلاھ بولمىغان يالغۇز ئاللاھتۇر. ئىبادەت قىلىش پەقەت ئۇنىڭغىلا خاستۇر. ھەممە نەرسە ئۇنىڭغا موھتاجدۇر ۋە ئۇنىڭغا بويسۇنغۇچىدۇر. ئۇ ھەممە نەرسىنى تولۇق بىلگۈچىدۇر. ئاللاھ تائالا بۇ ھەقتە مۇنداق دېدى: سىلەرگە بۇنى بىلدۈرۈشۈم ئاللاھنىڭ ھەممىگە قادىر ئىكەنلىكىنى ۋە ئاللاھنىڭ ھەممە نەرسىنى تولۇق بىلىدىغانلىقىنى بىلىشىڭلار ئۈچۈندۇر. ئاللا ئۇلارنىڭ سۆز ھەرىكەتلىرىنى تولۇق بىلگۈچىدۇر. ھەر شەيئىنىڭ سانىنى تولۇق ئىگىلىگۈچىدۇر. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى زەررە چاغلىق نەرسە ئاللاھتىن يىراق ئەمەستۇر. قۇرۇقلۇقتىكى، دېڭىزدىكى نەرسىلەرنىڭ ھەممىسىنى ئاللا بىلىدۇ. دەرەختىن تۆكۈلگەن ياپراقتىن ئاللا بىلمەيدىغان بىرەرسىمۇ يوق. مەيلى قاراڭغۇ يەر ئاستىدىكى بىرەر دانە ئۇرۇق بولسۇن، مەيلى ھۆل ياكى قۇرۇق نەرسە بولسۇن، ھەممىسى ئاللاھقا مەلۇم بولۇپ، لەۋھىل مەھپۇزدا يېزىقلىقتۇر. يەر يۈزىدىكى ھايۋانلارنىڭ ھەممىسىگە رىزىق بېرىشنى ئاللا مەرھەمەت يۈزىسىدىن ئۈستىگە ئالغان. ئاللا ئۇلارنىڭ تۇرار جايىنى ۋە ئۆلگەندىن كېيىن كۆمۈلىدىغان جايىنى بىلىدۇ. ئۇلارنىڭ ھەممىسى روشەن كىتابقا، يەنى لەۋھىل مەھپۇزغا يېزىلغاندۇر. بۇ ھەقتە كەلگەن ئايەتلەر ناھايىتى كۆپتۇر. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇنىڭدەك ساڭا ئۆتكەنلەرنىڭ بەزى خەۋەرلىرىنى بايان قىلىمىز. ساڭا ئۆز تەرىپىمىزدىن قۇرئاننى ئاتا قىلدۇق. كىمكى قۇرئاندىن يۈز ئۆرۈيدىكەن، ئۇنىڭغا قىيامەت كۈنى چوڭ گۇناھتىن ئېغىر يۈك يۈكلىنىدۇ. ئۇ گۇناھى ئۈچۈن بېرىلگەن ئازابنى مەڭگۈ تارتىدۇ. قىيامەت كۈنى ئۇلارغا يۈكلەنگەن بۇ يۈك نېمە دېگەن يامان! قۇرئان ئاللاھ تائالانىڭ مۇكەممەل كىتابى ئىكەنلىكى ۋە ئۇنىڭدىن يۈز ئۆرۈگەن كىشىنىڭ جازاسى. ئاللاھ تائالا پەيغەمبىرى مۇھەممەد ئەلەيھىسسالامغا مۇنداق دېدى: ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇنىڭدەك ساڭا ئۆتكەنلەرنىڭ بەزى خەۋەرلىرىنى بايان قىلىمىز. يەنى بىز ساڭا مۇسانىڭ خەۋەرلىرىنى، ئۇنىڭ فىرئەۋن ۋە ئۇنىڭ ئەسكەرلىرى بىلەن بولغان ئىشلىرىنى ناھايىتى ئېنىق قىسسە قىلىپ بەرگىنىمىزدەك، بۇرۇن ئۆتۈپ كەتكەن خەۋەرلەرنى كەم زىيادە قىلماي قىسسە قىلىپ سۆزلەپ بېرىمىز. ساڭا ئۆز تەرىپىمىزدىن قۇرئاننى ئاتا قىلدۇق. ئاللاھ تائالا قۇرئاننى بۇ سۈپەتلەر بىلەن سۈپەتلىدى. ئۇنىڭغا ئالدىدىنمۇ، ئارقىسىدىنمۇ، يەنى ھېچقايسى تەرىپىدىن باتىل يۈزلەنمەيدۇ. ئۇ ھېكمەت بىلەن ئىش قىلغۇچى، مەدھىيەگە لايىق ئاللاھ تەرىپىدىن نازىل قىلىنغاندۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن باشقا ھېچبىر پەيغەمبەرگە بۇرۇن ئۆتۈپ كەتكەن ۋە ئالدىمىزدا كېلىدىغان ئىشلارنىڭ خەۋەرلىرىنى تولۇق ئۆز ئىچىگە ئالغان ۋە كىشىلەرنىڭ ئارىسىدا ئادىل، كەسكىن ھۆكۈم چىقىرىدىغان قۇرئانغا ئوخشاش ھەممە تەرەپتىن مۇكەممەل بىر كىتاب بېرىلمىدى. شۇڭا ئاللاھ تائالا قۇرئانغا ئەگىشىشتىن يۈز ئۆرۈپ، توغرا يولنى ئۇنىڭدىن باشقا بىر كىتابتىن ئىزدىمەكچى بولغان كىشىگە تەھدىت سېلىپ مۇنداق دېدى: كىمكى قۇرئاندىن يۈز ئۆرۈيدىكەن، ئۇنىڭغا قىيامەت كۈنى چوڭ گۇناھتىن ئېغىر يۈك يۈكلىنىدۇ. ئاللاھ تائالا بۇ ھەقتە مۇنداق دېدى: كۇففار جامائەلەردىن كىمكى قۇرئاننى ئىنكار قىلىدىكەن، ئۇنىڭغا ۋەدە قىلىنغان جاي دوزاختۇر. بۇ ئايەت ئەرەب ياكى باشقا مىللەت بولسۇن، قۇرئان يېتىپ ئۇنىڭغا ئەگەشمىگەن، ھەقىقەتنى ئۇنىڭدىن باشقا بىر كىتابتىن ئىزدىمەكچى بولغان كىشىنىڭ دۇنيادا مەڭگۈ خار، بەختسىز ياشايدىغانلىقىدىن، ئاخىرەتتە ئۇنىڭ جايىنىڭ دوزاخ بولىدىغانلىقىدىن خەۋەر بېرىدۇ. ئاللاھ تائالا قۇرئانى كەرىمنى پۈتۈن ئىنسانلارنى ئاگاھلاندۇرۇش ئۈچۈن چۈشۈرگەنلىكى توغرىسىدا مۇنداق دېدى: بۇ قۇرئان ماڭا سىلەرنى ۋە قىيامەتكىچە قۇرئان يەتكەن كىشىلەرنى ئاگاھلاندۇرۇش ئۈچۈن ۋەھىي قىلىندى. ئاللاھ تائالا ئۇلارنىڭ جايىنىڭ دوزاخ بولىدىغانلىقى توغرىسىدا مۇنداق دېدى: كىمكى قۇرئاندىن يۈز ئۆرۈيدىكەن، ئۇنىڭغا قىيامەت كۈنى چوڭ گۇناھتىن ئېغىر يۈك يۈكلىنىدۇ. ئۇ گۇناھى ئۈچۈن بېرىلگەن ئازابنى مەڭگۈ تارتىدۇ. قىيامەت كۈنى ئۇلارغا يۈكلەنگەن بۇ يۈك نېمە دېگەن يامان! بۇ سۇر چېلىنىدىغان كۈندۇر. بۇ كۈندە شەكلى ئۆزگەرگەن كۆك كۆزلۈك، قارا يۈزلۈك گۇناھكارلارنى يىغىمىز. قىيامەتنىڭ دەھشىتىنى كۆرۈپ، دۇنيادا تۇرغان ۋاقتى قىسقا بىلىنگەنلىكتىن، ئۇلار دۇنيادا پەقەت 10 كۈن تۇردۇڭلار دېيىشىپ پىچىرلىشىدۇ. ئۇلارنىڭ دەيدىغانلىرىنى بىز ئوبدان بىلىمىز. ئەينى زاماندا ئۇلارنىڭ ئەڭ توغرا سۆزلەيدىغىنى، سىلەر پەقەت بىر كۈن تۇردۇڭلار دەيدۇ. سۇرنىڭ چېلىنىشى ۋە قىيامەت كۈنىدىكى ئەھۋاللار. ئاللاھ تائالا مۇنداق دېدى: بۇ سۇر چېلىنىدىغان كۈن. ھەدىستە مۇنداق دەپ كەلدى: پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سۇرنىڭ نېمە ئىكەنلىكى توغرىسىدا سوئال سورالدى. ئۇ، سۇر دېگەن پۈۋلىنىدىغان مۈڭگۈزدۇر، دەپ جاۋاب بەردى. ئەبۇ ھۇرەيرىدىن رىۋايەت قىلىنغان ھەدىستە سۇر توغرىسىدا مۇنداق دەپ كەلدى: ئۇ ناھايىتى چوڭ بىر مۈڭگۈزدۇر. ئۇنىڭ ئىچىنىڭ كەڭلىكى ئاسمان زېمىننىڭ ئارىلىقىدەك باردۇر. ئۇنى ئىسرافىل ئەلەيھىسسالام چالىدۇ. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا. يەنە بىر ھەدىستە مۇنداق دەپ كەلدى: مەن قانداقمۇ خۇشال-خۇرام يۈرەلەيمەن؟ ھالبۇكى، سۇرنىڭ ئىگىسى، يەنى ئىسرافىل ئەلەيھىسسالام سۇرنى چېلىش ئۈچۈن ئاغزىغا ئېلىپ، پەسكە قاراپ رۇخسەت بېرىلىشىنى كۈتۈپ تۇرۇۋاتىدۇ. ساھابىلەر: ئەي ئاللاھنىڭ پەيغەمبىرى، بىز نېمە دەيمىز؟ دەپ سورىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام: ئاللاھ بىزگە يېتەرلىكتۇر. ئۇ نېمە دېگەن ياخشى ئىگە بولغۇچى. بىز ئاللاھ تائالاغا ھەممە ئىشىمىزنى تاپشۇردۇق، دەڭلار، دەپ جاۋاب بەردى. سۇبھاناللا. بۇ كۈندە شەكلى ئۆزگەرگەن كۆك كۆزلۈك، قارا يۈزلۈك گۇناھكارلارنى يىغىمىز. قىيامەتنىڭ دەھشىتىنىڭ قورقۇنچىسىدىن ئۇلارنىڭ كۆزلىرى كۆكىرىپ كېتىدۇ. قىيامەتنىڭ دەھشىتىنى كۆرۈپ، دۇنيادا تۇرغان ۋاقتى قىسقا بىلىنگەنلىكتىن، ئۇلار دۇنيادا پەقەت 10 كۈن تۇردۇڭلار دېيىشىپ پىچىرلىشىدۇ. يەنى سىلەرنىڭ دۇنيادا تۇرغان ۋاقتىڭلار قىسقا بولۇپ، 10 كۈن ياكى شۇ ئەتراپقا توغرا كېلەتتى. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ: ئۇلارنىڭ دەيدىغانلىرىنى بىز ئوبدان بىلىمىز. ئەينى زاماندا ئۇلارنىڭ ئەڭ توغرا سۆزلەيدىغىنى، سىلەر پەقەت بىر كۈن تۇردۇڭلار دەيدۇ. قىيامەت كۈنى ئۇلار كۆڭۈللىرىدە دۇنيانىڭ مۇددىتىنىڭ ناھايىتى قىسقا ئىكەنلىكىنى ھېس قىلىشقاندا، شۇ قىسقا مۇددەتنى بىكار ئۆتكۈزۈۋەتكەنلىكىگە پۇشايمان قىلىشىپ، بۇ سۆزنى دېيىشىدۇ. چۈنكى دۇنيا ھەپتىلەرنىڭ ئىچىدىكى كۈنلەر، كۈنلەرنىڭ ئىچىدىكى ۋاقىتلار، كېچە-كۈندۈز ۋە سائەتلەر نۆۋەتلىشىپ ئارقا-ئارقىدىن كەلسىمۇ، ئۇ خۇددى بىر كۈنگىلا ئوخشاشتۇر. شۇنىڭ ئۈچۈن كاپىرلار قىيامەت كۈنى دۇنيانىڭ ناھايىتى قىسقا ئىكەنلىكىنى بىلىشىدۇ. ئۇلارنىڭ بۇنداق دېيىشتىكى مەقسىتى دۇنيادا تۇرغان ۋاقىتلىرىنىڭ قىسقىلىقىنى باھانە قىلىپ، قىيامەت كۈنى ئۆزلىرىنىڭ قارشىسىغا تۇرغۇزۇلغان پاكىتلارنى يوققا چىقىرىشتۇر. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا. شۇڭا ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ: قىيامەت قايىم بولغان كۈندە مۇشرىكلار دۇنيادا پەقەت ئازغىنە ۋاقىت تۇرغانلىقىغا قەسەم قىلىدۇ. ئۇلار دۇنيادىكى چاغلىرىدىمۇ مۇشۇنداق يالغانچىلىق قىلاتتى. ئىلمى بار، ئىمانى بار ئادەملەر ئېيتتى: سىلەر ئاللاھنىڭ تەقدىرى بويىچە دۇنيادا ۋە قەبرىلەردە قىيامەت كۈنىگىچە قالدىڭلار. مانا بۇ قىيامەت كۈنىدۇر. لېكىن سىلەر بىلمەيتتىڭلار، يەنى قىيامەتنىڭ ھەقلىقىغا ئىشەنمەيتتىڭلار. ئۇلار دوزاختا، رەببىمىز، بىزنى چىقىرىۋەتسەڭ، دۇنيادىكى ۋاقىتتا قىلغان ئەمەللىرىمىزدىن باشقا ئەمەللەرنى قىلساق، دەپ يالۋۇرۇپ توۋلايدۇ. ئاللاھ ئېيتىدۇ: سىلەرگە ئۆمرۈڭلارنى ئۇزۇن قىلىپ، ۋەز-نەسىھەت ئالىدىغان ئادەم ۋەز-نەسىھەت ئالغۇدەك ۋاقىت بەرمىدىممۇ؟ سىلەرگە ئاگاھلاندۇرغۇچى، يەنى پەيغەمبەر كەلدىغۇ؟ ئەمدى ئازابنى تېتىڭلار. زالىملارغا ھېچقانداق ياردەم بەرگۈچى يوق. ئاللاھ ئۇلارغا: زېمىندا قانچە يىل تۇردۇڭلار؟ دەيدۇ. ئۇلار: بىر كۈن ياكى بىر كۈندىنمۇ ئاز تۇردۇق. ئاي كۈنلەرنى ھېسابلىغۇچى پەرىشتىدىن سورىغىن، دەيدۇ. ئۇلار دوزاختا چېكىۋاتقان ئازاب تۈپەيلىدىن زېمىندا قانچىلىك تۇرغانلىقلىرىنى ئۇنتۇيدۇ. ئاللاھ: ئەگەر سىلەر بىلسەڭلار، دۇنيادا پەقەت ئازغىنە تۇردۇڭلار، دەيدۇ. يەنى سىلەر دۇنيادا ئازغىنە ۋاقىت تۇردۇڭلار. ئەگەر سىلەر بۇنى بىلگەن بولساڭلار، مەڭگۈلۈك ياشاش ئورنى بولغان ئاخىرەتنى ئاخىرىدا يوقىلىپ تۈگەيدىغان دۇنيادىن ئەلا كۆرەتتىڭلار. لېكىن سىلەر ئۇنداق قىلمىدىڭلار. سىلەر ئالدىڭلاردىكى تۆت كۈنلۈك دۇنيانى مەڭگۈلۈك بەخت-سائادەت ئورنى بولغان ئاخىرەتتىن ئەلا بىلدىڭلار. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا. ئۇلار سەندىن تاغلار توغرۇلۇق، يەنى تاغنىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولىدىغانلىقى توغرۇلۇق سورايدۇ. ئېيتقىنكى، رەببىم ئۇلارنى كۇكۇم-تالقان قىلىپ، ئاندىن شامالنى ئەۋەتىپ، ئۇلارنى سورىيدۇ. ئۇلارنى تۈزلەڭلىككە ئايلاندۇرىدۇ. ئۇ يەرلەردە نە چوڭقۇرلۇقنى، نە ئېگىزلىكنى كۆرمەيسەن. بۇ كۈندە كىشىلەر ئاللاھنىڭ مەھشەرگاھقا دەۋەت قىلغۇچىسىغا ئەگىشىدۇ. قىڭغىر كەتمەيدۇ. مەرھەمەتلىك ئاللاھنىڭ ئۇلۇغلۇقى ۋە ھەيۋىتىدىن قورقۇپ، بارلىق ئاۋازلار بېسىقىدۇ. پىچىرلاشقاندىن باشقىنى ئاڭلىيالمايسەن. پىچىرلاشقاندىن باشقىنى ئاڭلىمايسەن. تاغلارنىڭ كۇكۇم-تالقان بولىدىغانلىقى ۋە زېمىننىڭ بىر تۈزلەڭلىككە ئايلىنىدىغانلىقى. ئاللاھ تائالا مۇنداق دېدى: ئۇلار سەندىن تاغلار توغرۇلۇق، يەنى تاغنىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولىدىغانلىقى توغرۇلۇق سورايدۇ. يەنى ئۇلار سەندىن قىيامەت كۈنى تاغلار ئۆز پېتى قېلىپ قالامدۇ ياكى يوقىلىپ كېتەمدۇ دەپ سورايدۇ. ئېيتقىنكى، رەببىم ئۇلارنى كۇكۇم-تالقان قىلىپ، ئاندىن شامالنى ئەۋەتىپ ئۇنى سورىيدۇ. ئۇلارنى تۈزلەڭلىككە ئايلاندۇرىدۇ. يەنى تاغلارنى كۇكۇم-تالقان قىلىپ تۈزىتىپ، تاغلارنى كۇكۇم-تالقان قىلىپ توزۇتۇپ، زېمىن بىلەن قوشۇپ، تەكشى تۈزلەڭلىككە ئايلاندۇرىدۇ. ئۇ يەرلەردە نە چوڭقۇرلۇقنى، نە ئېگىزلىكنى كۆرمەيسەن. بۇ ئايەتنىڭ مەنىسى ھەققىدە ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما، ئىكرىمە، مۇجاھىد، ھەسەن بەسرى، زەھھاك، قاتادە ۋە باشقىلار، باشقا ئالىملار مۇنداق دېدى: سەن ئۇ كۈنى زېمىندا نە جىلغا، نە ئېگىز دۆڭ، نە ئويمان، ئېگىز-پەس يەرلەرنى كۆرمەيسەن. كىشىلەرنىڭ بىر يەرگە يىغىلىش ئۈچۈن چاقىرغۇچىغا ئەگىشىپ ماڭىدىغانلىقى. بۇ كۈندە كىشىلەر ئاللاھنىڭ مەھشەرگاھقا دەۋەت قىلغۇچىسىغا ئەگىشىدۇ. قىڭغىر كەتمەيدۇ. يەنى ئۇلار مۇشۇ قورقۇنچلۇق ئەھۋالنى كۆرگەندە، چاقىرغۇچىغا تېز ئەگىشىپ، بۇيرۇلغان ئىشلارنىڭ ھەممىسىنى ئورۇنلاشقا ئالدىرىشىدۇ. ئەگەر ئۇلار دۇنيادا ھەق يولغا، چاقىرغۇچىغا ئەگەشكەن بولسا ئىدى، بۇ ئۇلار ئۈچۈن ناھايىتى پايدىلىق بولغان بولاتتى. لېكىن ھازىر ئۇلارنىڭ چاقىرغۇچىغا ئەگەشكەنلىكى ئۇلارغا ھېچقانداق پايدا ئېلىپ كەلمەيدۇ. ئاللاھ تائالا كاپىرلارنىڭ قىيامەت كۈنى قورقۇنچلۇق ئەھۋاللارنى كۆرگەن ۋاقتىدا چاقىرغۇچىنىڭ ئاۋازىغا قۇلاق سالىدىغانلىقى ۋە ئۇنىڭغا تېزلا ئەگىشىدىغانلىقى توغرىسىدا مۇنداق دېدى: ئۇلار بىزنىڭ دەرگاھىمىزغا كەلگەن كۈندە، يەنى قىيامەت كۈنىدە، قۇلاقلىرى تازا ئاڭلايدىغان، كۆزلىرى تازا كۆرىدىغان بولىدۇ. ئۇلار چاقىرغۇچىنىڭ ئالدىغا بويۇنلىرىنى سوزغان ھالدا يۈگۈرەيدۇ. مەرھەمەتلىك ئاللاھنىڭ ئۇلۇغلۇقى ۋە ھەيۋىتىدىن قورقۇپ، بارلىق ئاۋازلار بېسىقىدۇ. پىچىرلاشقاندىن باشقىنى ئاڭلىمايسەن. سەئىد ئىبنى جۇبەير بۇ ئايەتنىڭ مەنىسى ھەققىدە ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمانىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ. يەنى سەن ئاياغ تىۋىشلىرىدىن باشقىنى ئاڭلىمايسەن. ئىكرىمە، مۇجاھىد، زەھھاك، رەبىئ ئىبنى ئەنەس، قاتادە، ئىبنى زەيد ۋە باشقىلارمۇ بۇ ئايەتنىڭ مەنىسى ھەققىدە شۇنىڭغا ئوخشاش دېدى. ئەلى ئىبنى ئەبۇ تەلھە بۇ ئايەتنىڭ مەنىسى ھەققىدە ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمانىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ: پىچىرلاشقان ئاۋازدىن باشقىنى ئاڭلىمايسەن. بۇمۇ ئىكرىمە ۋە زەھھاكتىن قىلىنغان بىر رىۋايەتتۇر. سەئىد ئىبنى جۇبەير بۇ ئايەتنىڭ مەنىسى ھەققىدە مۇنداق دېدى: سەن پىچىرلاشقان ۋە قەدەملەرنىڭ شىپىرلىغان ئاۋازىدىن باشقىنى ئاڭلىمايسەن. ئەلھەمدۇلىللاھ، ئاللاھقا شۈكۈرلەر بولسۇن. يۇقىرىدا تاھا سۈرىسى تەپسىرىدىن 108-ئايەتقىچە ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىزدا داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. وصلى الله على محمد وعلى آله وصحبه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.